مغولی بجو کار چا وای دا چا ہزار برا پسی وی دا چا ہزار برا پسی وی دا چا دا قصر جوم تازہ تازہ گولو لا جا یار بابا دا چا خانی من وای دا چا خانی من مو نه دا چا بدمعشی من منگ سڑایم صرف دا اللہ میرا بانی جار پیرا جار وای اس کم کنا اس کم لگا او بس کم اتے نس کے پتاے نس کم زیس کم ستا پدی کے سکار دے وے پرتوگ دی سڑی سڑی راوڑاو چہ ہرا سڑا دی زندہ با زندہ با وے یاری د دنگی جنے خون کلو چ زلزلہ شی پغی کی بدی وڑی نا وے د پیشمانی ورنا بل شو جنے بسرو منگول یار رے